بلادنا وبلاد المسلمين جميعا. اللهم أعين المسلمين في بنغلاديش والمسلمين في العالم كله. اللهم أولادنا واشف مرضنا وارحم مرضنا. اللهم تجعل مصيبتنا في ديننا ولا تجعل ديننا أكبر همنا ولا تسلط علينا بذنوبك من لا يخافك ولا يرحمنا ولا تؤاخذنا بما فعل السفهاء منا. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. بارك لنا رحمه الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد. আসসালামু আলাইকুম প্রিয় বন্ধুরা, আমাদের ডাউকি গ্রামের বড় ঈদগাহ, আমাদের বড় মসজিদ ভেঙ্গে নতুন করে আবার করা হইতেছে। তাই আমরা ঈদগাহ মাঠে জুম্মার নামাজ পড়ি। এখন আজকে এখানে ঈদের জামাতেও শুরু হয়েছে। সকলকে জানাই ঈদ মুবারক।